دوستو، السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تہاکوں خوش تے آباد رکھے۔ دوستو، عرض ہے جو اللہ سائیں دا بے بہا احسان ہے، اللہ نے اڄ کوئی تریجھی چوتھی ݙینہوار ہے، موسم بہترین بݨا ݙتے۔ شکر ہے میرے اللہ دا، بے بہا دا کرم ہے۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اللہ سائیں دا ٻہوں وݙا احسان ہے پیارے دوستو، اللہ نے موسم ٹھیک کر ݙتے۔ تھوڑا سردی کم تھی ڳئی، جانور وی دعا کریسن، انسان وی جیڑھے اساں آلی کار بیمار کمزور ہن شودے، او وی ݙاڈھے خوش تھی ویسن۔ اللہ سائیں خیر فرماوے، اللہ سائیں دا شکر ہے۔ تھوڑا جیہا بلکہ ڈھیر سارا طبیعت ہݨ ٹھیک تھیندی پئی ہے۔ ݙیکھو، اے دھپ دی روشنائی تے ٻیٹھوں اساں۔ ساݙا ہک ٻہوں انتہائی وݙا نامور ہوٹل ہے ساݙے تحصیل لیاقت پور شہر دے وچ، وسیب ہوٹل، اوندے اتے ٻیٹھے سے۔ اے میرے دوست ہن، اے شیخ صاحب ہن، نال ٻیٹھن، اے مہر پٹھاݨا صاحب ہن۔ انہاں دی نذر ہک ݙوہڑا کریندا پیاں، ہجر دا ݙوہڑا کریندا پیاں جو ہک کوکا قہر ہے چہرے تے، ٻیا کوکا نک نہ پایا کر۔ ہک کوکا قہر ہے چہرے تے، ٻیا کوکا نک نہ پایا کر۔ کئی عاشق تھی قتلام ویندن، نہ پل پل سوٹ وٹایا کر۔ ہاں دنیا دے ہݨ ودھ ڳئے ہن، کلھیں گھر توں ٻاہر نہ آیا کر۔ تیݙے اݨ کھٹ میں جو ناویں ہاں، توں میں تے حکم چلایا کر۔ تیݙے اݨ کھٹ میں جو ناویں ہاں، توں میں تے حکم چلایا کر۔ تیکوں یاد ہوسے تیݙی منت کرݨ، تیݙے گھر تک ٹر تے آئے ہاسے۔ تیکوں یاد ہوسے تیݙی منت کرݨ، تیݙے گھر تک ٹر تے آئے ہاسے۔ مجبور ہیسے ہݨ نی نبھدی، تیکوں اے وی حال سݨائے ہاسے۔ تیکوں نہ ساݙا احساس آیا، تیݙے قدمیں نیر وہائے ہاسے۔ توں بھل ڳئیں ساکوں یاد کھڑن، چنڳے اݨ کھٹ وقت نبھائے ہاسے۔ توں بھل ڳئیں ساکوں یاد کھڑن، چنڳے اݨ کھٹ وقت نبھائے ہاسے۔ ایݙوں غیرت ہے، اوݙوں غربت ہے، ݙوہیں پاسوں دل مجبور ہے۔ دوستو، انتہائی قابل توجہ ݙوہڑا۔ ایݙوں غیرت ہے، اوݙوں غربت ہے، ݙوہیں پاسوں دل مجبور ہے۔ ݙوہیں ساتھ سدا میݙے ساتھ رہن، کرے رب نہ شالا دور ہے۔ ݙوہیں ٻاجھوں میݙی نبھدی نی، تھیا سوچیں وچ دل چور ہے۔ ہے اݨ کھٹ الفت اہم میکوں، میکوں غیرت پر منظور ہے۔ دوستو، الفت محبت زندگی اچ مل ویندی ہے، جݙاں غیرت مکا ٻہو ولا کئی شے کائنی ملدی۔ ایں واسطے ݙوہڑے کوں مکائے سے اوں جگہ دے اتے جو ہے اݨ کھٹ الفت اہم میکوں، میکوں غیرت پر منظور ہے۔ ایویں ہک ٻیا ݙوہڑا ݙیکھسو، انتہائی کوڑیل ݙوہڑا، جو ہر موڑ تے تکڑا تھیوݨا ہے، کہیں موڑ تے بزدل تھیوݨا نی۔ بے غیرتی دے تیݙے مینگو دے اساں کہیں وی جوس کوں پیوݨا نی۔ اساں جیسوں غیرت نال سدا، تیݙے دھمکیاں نال بسیوݨا نی۔ اساں اݨ کھٹ نسلی غیرتی ہیں، بے غیرت بݨ تے جیوݨا نی۔ اساں اݨ کھٹ نسلی غیرتی ہیں، بے غیرت بݨ تے جیوݨا نی۔ کجھ حوصلہ کر، اکھ لال نہ کر، تیݙے دولت دے ڈھڳ ڈھیر ہن پئے۔ ساکوں غربت ہے تاں غیرت دے ساݙے کولوں سوا سیر ہن پئے۔ کجھ حوصلہ کر، اکھ لال نہ کر، تیݙے دولت دے ڈھڳ ڈھیر ہن پئے۔ ساکوں غربت ہے تاں غیرت دے ساݙے کولوں سوا سیر ہن پئے۔ ہر موڑ تے تیکوں ڳل ݙیسوں، ہالی کجھ ݙینہہ سیت دے پھیر ہن پئے۔ جتی وس لڳسے اݨ کھٹ تݨسوں، ساݙے ہتھ ہن پئے، ساݙے پیر ہن پئے۔ جتی وس لڳسے اݨ کھٹ تݨسوں، ساݙے ہتھ ہن پئے، ساݙے پیر ہن پئے۔ توں ہئیں سردار تاں اپݨی جا، اساں اپݨی مار تے کھمدے ہیں۔ ساݙے ݙیکھ ہتھاں تے چھالے ہن، اساں غیرت نال کممدے ہیں۔ جݙاں غیرت ہے ول خوف کیہاں، ہر غیرت مند کوں بھمدے ہیں۔ اساں اݨ کھٹ خود سردار ہیسے، تیݙے سݙ تے تہوں نہ امدے ہیں۔ اساں اݨ کھٹ خود سردار ہیسے، تیݙے سݙ تے تہوں نہ امدے ہیں۔ آخری قطعہ، ہک شعر سݨاوݨ دا مزاج ہا، بھلے تہاݙا نصیب جو ول ݙو چار شعر ودھ ڳن۔ سیر دے نال پا اڑدے رہندن، صدمے راہ اچ بڑدے رہندن۔ بندے اݨ کھٹ غیرت والے نسلیں توݨی لڑدے رہندن۔ بندے اݨ کھٹ غیرت والے نسلیں توݨی لڑدے رہندن۔ جیوو، جگ جگ جیوو دوستو۔ ویڈیو چنڳی لڳے تاں سوہݨے سوہݨے کمنٹ کریسو یار، چینل کوں سبسکرائب کریسو، دوستیں تک ویڈیو شیئر کریسو۔ تہاݙے ہی وسیب دا شاعر، چھوٹا جیہا انسان غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔